او پري! ڇا آهي؟ خبر اٿئي، آکاڙو تيار ٿي ويو آهي. ڪشتيء جو مقابلو ٿيڻ وارو آهي. پڪ سان اهو مقابلو مان کٽيندس. لڳي شرط؟ هون، پنهنجي دل کي ڌوئي نه دکيء ۾ رکي ڇڏ. خواب ۾ ڇڇڙن کي ياد ڪرڻ ڇڏي ڏي. سوڍيء سان هاڻي تنهنجو مقابلو ڪونه ٿيندو، ڇو ته ڌنو ڌوٻيء سوڍيء سان مقابلو ڪرائڻ جي لاء تيلي پهلوان کي گهرايو آهي. اڪيلو تيلي پهلوان ڇو؟ اسان به مقابلو ڪنداسين ۽ توکي منهنجي خدمت ڪرڻ گهرجي ته جيئن اسان ڪاميابي حاصل ڪري سگهون. تون منهنجي تيل مالش ڪر ۽ طاقتور کاڌا کاراء. مان تنهنجي منهن تي تيل ڇو نه مليان؟ مان چوانء ٿي مڙس ٿي مڙس. اڙي مقابلو ڪرڻو اٿئي ته ڪنهن مرد سان ڪر. ڀلا عورت سان ڪهڙو مقابلو مردن جو؟ چري، سوڍيء کي عورت نه سمجهه. سوڍي به مرد اٿئي مرد. هم، مرد آهي ته پوء ڏاڙهيون مڇون ڪٿي اٿس؟ الڻ، مائي مائي هوندي آهي، ڀلي اٺ جيتري طاقت ڇو نه هجيس. پري، مون کي ديڳڙو دال جو رنڌي ڏي ته مان پيئان ۽ اڇن ڪڪڙن جي دڪان تان انهن جو ڪچرو آڻي ڏي ته مان انهن کي ڌوئي صاف ڪري صوف ڪري پيئان. تون لائق به اهڙن کاڌن جو آهين. مانيء بدران لوسڻ کاء ته گڏهن وانگر طاقت ڪرين. مون کي اهو مقابلو هر حال ۾ کٽڻو آهي پري. کٽندين ته تڏهن نه جڏهن تون اهو مقابلو ڪندين نه. سيٺ ڌنو فيصلو ڪري ڇڏيو آهي ته سوڍيء سان مقابلو صرف ۽ صرف تيلي پهلوان ڪندو. اهو ناممڪن آهي. ائين ٿي ئي نٿو سگهي. اسان کاڌن کي پيسا ڏنا آهن، پيسا. پيسا اوهان جا ويا پاڻيء ۾. وهنجڻ ويا آهن ڇا؟ ها ها، ميرا ٿي ويا هوندا نه، ان جي ڪري وهنجڻ ويا هوندا. نه نه، ٻڏي مرڻ ويا اٿئي. سمجهه ته اوهان جي پيسن خودڪشي ڪري ڇڏي. اڇا! وڏو ويل ٿي ويو، پر پوء به مان اها ڪشتي ضرور کٽندس، لڳي شرط؟ مانڊو ڏسيس کٽندو. صاحب! سڄي ڳوٺ کي ڪشتي مقابلي وڙهڻ جو انتظار آ. شام جو روز اسان جي ڳوٺ جا ماڻهو پاڻ ۾ ڪشتي وڙهندا آهن. اڇا! ڳوٺ جا ماڻهو ڀلا ڪنهن سان ڪشتي وڙهندا آهن؟ پاڻ ۾ سرڪار، مطلب ته هڪ ٻئي سان. اڇا! اها ته سٺي ڳالهه آ. سوڍي ۽ تيلي پهلوان جي مقابلي جو به جلد اعلان ڪيو ويندو. صاحب! پوء مان به تياري ڪيان نه؟ ها ها، تون گليء سان مقابلي جي تياري ڪر. صاحب! موڊ ئي خراب ڪري ڇڏي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.